تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 763. در این برنامه هنرمندان همایون خرم، رضا ورزنده و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 763 تک‌نوازان.